مامت سعی نیم یوتیک سربراهانیم چه نیم سری سعی لام سعی دل سر باقی سعی سری سعی وان نیم سعی بی نوجوان بی تیف بزرگ بزرگ که سعی همیشه دو یوسیه اسی ابی بنای شبکت سب بنای ازت کانسشن سی هدی یوتیس عارف سب بنے اک وائس پریزیڈنٹ اقبال سب حیرتار بنے بیاک وائس پریزیڈنٹ عارف سوش بسن اکی سلطان پر اکنڈی منظور سب بنے ایسا میڈیا ہے کانسپنس سب بنے تاریخ امیدار سب بنے ایسا کوارڈینیٹر کوارڈینیٹر دوئی سامت سب باری پورا بنے سیکریٹری زاہد سب بنے ایسا جوائنٹ سیکریٹری فاروق احمد بٹ سب بنے ऑर्गेनाइजर बे फिलहाल ट्रेजरर तो इस हरान के मुझे किस चीज़ पे फेस्ट कर सकूं नगे मो अर्थ कुनूवरी लगभग सियास्त सी गिन्ना गिन्ना ड्राइव कुनूवरी मिशन है ऐस सच बनामस बॉडीया जहाँ कुछ चीज़ चाहे वो फिलिपियस में दोस्तों से तो बनाम देश मसा मसा तो जोन पे हूँ शेख सब समझ रहे हैं پت یم دو سرکار بنی ساس پندرہ سال پت بنو ایسی دلشاد احمد ملک سے زون کو دی کتنی ٹوٹل ہے نچا سا چوپان سب اس بتا ان کا کیا مجھے گیا پکا ہے نچا سا تب باڈی مس کم سے کم ترزا دی میں بچلا سا لیکن آزر کرو پریزیڈنٹ زوائز پریزیڈنٹ سیکریٹری جوائنٹ سیکریٹری ऑर्गेनाइजर कोऑर्डिनेटर ये के ओड दा इम्पत साइमन इम्पत बेलीमन दाखिल मेंबर शायद सर्जी मेंबर बनने में मेंबर से तो बनी पंसान या अकुंजनस बॉडी इतना कम है कि यूथ सवाल चुके एस्केप करने में अगर कोई मेरे पास लेकिन क्या सवाल पूछे थे वो इतना क्या जानते हैं मस्त चुकी हैं साथ پروردگار کنس دماغ چھو اقتدار یا ذمہ داری تمہیں چھو آسان پرائمری ذمہ داری چھو دوشن کی بکیم خطر چھو عام ہوتا بکیم خطر بنی ہو سی اسے سیک بیتے ڈاک بگلو بارہ ملک کرے بیتی بیچو عادت بیتی چھو سی وہاں ہو سو سنگرامی کیسے یا کفارو کیسے یا سکتو کیسے آیا مجبوری ایسے کاروز ہو سو میکن لے یہ لگا کفائی اس کو سکس بھو پک ایک پسو کارو چھو ایسی سکسی ووٹ رو بس بس سکا جمعو سوچ چشی ہے دروبت تو ووٹ ہے وہ سکتے گا کلی سستا دھمس کاسو دل کیا کرو دوبا انسان جو ہے بڑا ایسی شو سادار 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 پدرسون که بیم پدر تو داشت پدر همین تو پدر پدر چه پدر همیشه وارد تو بودش و تکاس تو بود یه از اسکی اگر از پکا اسکی میشه وارد تل دیم از اینکه پات کنست نه تو کی پات چون از کم سر کم داغی نمیس تیرا سال میشه سور تو بی سوموس تیرا گوان زبی سال پات چون از سوزمی جوایر نگر پر واپس باندی بالا مثال زاہد سب اسی کو زاہد سب دھیان کروال کیسا آسو کیسے کو آپ کے لئے باندھ گو دھیانشن ضروری میں دوپا کہ ایم ایل اے بنا چھو بشکومتی شاید ساس نمس